بلوچستان کے شہر گوادر سے ہمارے گدروشیا پوائنٹ کے نمائندہ عبید اللہ بلوچ کی رپورٹ کے مطابق، گوادر کے مختلف مسائل پر آل پارٹیز اتحاد کی جانب سے میرین ڈرائیو پر دی جانے والی احتجاجی دھرنا تیسرے روز بھی جاری رہا۔ گوادر شہر کے مختلف مسائل کے خلاف احتجاجی کیمپ کیا گیا۔ احتجاجی دھرنا کے حوالے سے پی ٹی I کے ضلعی صدر مولا بخش مجاہد، گوادر سول سوسائٹی کے چیئرمین محمد جان، پی ایم ایل کے ضلعی صدر عثمان کلمتی اور آل پارٹیز گوادر کے کنوینئر عبدالغفور ہوت نے گدروشیا پوائنٹ سے گفتگو کرتے ہوئے کہا کہ مئے دھرنا ءِ مول و مراد ضلع گوادر ءِ لس مہلوک ءِ اجتماعی حقوق و خاص گوادر تحصیل ءِ و مہلوک ءِ ہما سیلاب زدگانی اتکگیں زرانی جست و پرس و مخلوق دریاوردانی نیلیں زر ءِ پہریزگ و ہما کارے کہ کنٹانی ءَ بیگیں، آ کار ءِ استیں آزادانہ اجازت اور اے گاڑی کہ تیل بردار گاڑی کہ تیل براں، آیانا دومی ڈسٹرکٹ ءَ روگ ءِ آزادانہ روگ۔ اے منی اصل مئے مول و مراد آل پارٹی ءِ کہ ما ادا نشتگ دھرنا داتا۔ ما خدا نخواستہ ہچ تنظیم ءِ، ہچ پارٹی ءِ یا ہچ مردم ءِ ذات ءِ خلاف نہیں۔ و کسی ذات ءِ خلاف خدا نخواستہ مئے دھرنا ءَ نہ نشتگی۔ و منی غفور و شیر محمد، منی گپا برملا عہدن گوں شما گوشاں کہ ما ادا نشتگی، ہاں ضرور ایم این اے، ایم پی اے پبلک پراپرٹی آں، ایم این اے، ایم پی اے سرا تنقید کنگ ہر کسی جائز ہے، ہر کس بکن۔ بلے من بذات خود گوشن کہ مئے آ کہ لوٹ ایں، آ ایشانی سرا نہیں، حکومت بلوچستان ایں۔ ما گوں حکومت بلوچستان ءَ اے مطالبہ کنگ ءَ کہ اے ٹرالنگ کہ یلواں نیلیں زرا چو تاراج کنگ ءَ، ایشاں کنٹرول بکن۔ ما حکومت بلوچستان ءَ گوں اے مطالبہ کنگ ءَ ایں کہ گوادر سیلاب زدگانی زر اتکگاں، آیانی حساب کتاب ءَ مارا ڈی سی بداں۔ و گوادر ءَ سنگر ہاؤسنگ اسکیم پیز پائپ ایں، پیز پائپ ءَ گوادری نام ءَ الاٹ بکاں۔ ماہیگیر کالونی نام ءَ کہ 45 سال، 40 سال پیش سنگ بنیاد ایر کنگ بیتا، روچ مرچی ماہیگیر کالونی نیستی۔ ماہیگیر کالونی ءَ آئی ءَ اول کہ لوگاں بہ بندی، ماہیگیر ءَ چابیاں بدا، اگاں نہ آئین فائل ءَ ماہیگیراں بدا۔ اے مئے چیدہ چیدہ لوٹ ءَ، اے بنیاد ءَ، اے لوٹانی بنیاد ءَ ما نشتگیں۔ مارا اگر صوبہ حکومت و بلوچستان ءِ نمائندے یا کسے کئیت انی مطمئن کن، ما ساعتے رند پاد کائیں۔ اگر انی نئیت، اے دھرنا اگر ماہی ءَ رو، ہفتگی ءَ رو، سالی ءَ رو، انشاءاللہ ما گوں مستقل مزاجی ءَ گوں نشتگ انشاءاللہ۔ ما پارٹی، ما فرد نہیں، و ما اے وتی پارٹیزاں گوں نیما چی من مخلوق ءَ گوں اپیل کناں، گیش ءَ چہ گیش شرکت بکنیں، شمئے اجتماعی لس مہلوک ءِ اجتماعی حقوق جنگ ءَ ما کنگ ءَ ایں۔ شمئے ہما وجود جنگ ءَ ما کنگ ءَ ایں۔ ساحل ءِ علاقہ، ساحل ءِ نیلیں زر جنگ ءَ ما کنگ ءَ ایں۔ نیلیں زر تیاب دپ ءَ نندوکیں تمام مکاتب فکر، تمام زندگی شعبہ ءِ تعلق داروکیں تو واجہانی مخلوق ءِ ما آئی ءِ معاش جنگ ءَ کنگ ءَ ایں، آئی روزگار جنگ ءَ کنگ ءَ ایں۔ سئیمی روچ ءِ دھرنا بیگ ءَ انت، آئی مقصد متا گوادر ءِ مخلوق ءِ بنیادی حقوق۔ آئی توکا مقصد و ہر چیز است کہ ما گوشیں کہ انی گوادر ءَ سیلاب آنی اتکا، ایشی مخلوق ءَ زر دیگ بیتگاں، چہ کوپن جاری بکن، چہ کہ غریب نامان سرا دنیا ءِ ڈنی ملک ءَ زر داتا، پرچا ڈی سی اور دگہ ادارہ ہوار آئی احتساب کنگ بی اور بالکل زر دیگ بی۔ گدروشیا چینل ءِ ما استے باز باز منت وار ایں، بلوچستان ءِ مستریں چینل ءَ آئی ءَ مارا موقع داتا۔ تو مئے آل پارٹیز ءِ دا استے دھرنا چلگ ءَ، من مولا بخش مجاہد پی ٹی I ءِ ضلعی صدر گپ ءَ کہ مئے دھرنا ءِ مقصد ہی ہمیش کہ ادا استے ٹوکن سسٹم کہ ادا واجہ ڈپٹی کمشنر صاحب ءَ کتا، ما ایشی ءَ را کینسل کن، ادا گوادر ءَ شناختی کارڈ ءِ ذریعہ بکن اور شناختی کارڈ ہما مردم ادا کاروبار کت کناں کہ آ استے ضلع گوادر ءِ استے مردم ادا ہمے وڑا کہ پنجگور، تربت وغیرہ وغیرہ کنگا ایں تو ادا بھی گوادر ءِ مردم استے موقع دیگ بہ بی۔ ادا چو بجلی ءِ مسئلہ ما زرتا، آپ ءِ مسئلہ زرتا اور جی ڈی اے ہمے ناانصافی کہ پورے گوادر ءَ سے کنڈرات ءِ توکا سے تبدیل کتا۔ انشاءاللہ ما پرعزم ایں کہ مئے جدوجہد انشاءاللہ آخری دم تک انشاءاللہ جاری بی۔ جب تک کہ مسائل حل نہ بیتگا انشاءاللہ مئے دھرنا جاری و ساری بی۔ ادا ما کہ آل پارٹیز، سول سوسائٹیز، ڈپو مالکان، پک اپ یونین، مستریں جنجال تو کہ کاربار ءِ، کاربار ءِ مئے ذریعہ معاش، تو گوشت کنے کنٹانی انت، کنٹانی انچیں پوزیشن ہے کہ ہما زوراوریں مردم، ہما کہ بلاہیں مردم ہمایانی ٹوکن ءِ سسٹم ءَ انچیں کتا ہما کہ غریبیں مخلوق ءَ کہ ہما نوبت تو گوشے یا کہ ٹوکن تو گوشے، آئی ءَ قسم جنگ بیگ ءَ۔ ایشی ءِ حوالہ ءَ گوادر ءِ بجلی ءِ، لائٹ ءِ، آپ ءِ و روزگار ءِ مسائلانی سرا آل پارٹیز و تمامیں انجمناں احتجاجی دھرنا ءِ مطلب دومی سیمی روچ انت و ایشی ءِ تہا ما ہرچ وڑیں کہ سیاسی حکمت عملی بی و آئی ءَ ما کنگ ءَ ایں۔